بالىتاكان ناملىق مانېۋىر. ئامېرىكا باشچىلىقىدىكى بۇ قېتىمقى مانېۋىرغىمۇ 10 مىڭ ئامېرىكا ئەسكىرى، 10 مىڭ ئامېرىكا ئەسكىرىدىن سىرت باشقا، مەسىلەن، مۇشۇ كانادا، ئاۋسترالىيە، يەنە ھازىرقى يۇقىرىدىكى خەۋىرىمىزمۇ ياپونىيە، ئاۋسترالىيەنىڭ ئىتتىپاقى، سىز سۆزلەپ ئۆتتىڭىز. ماڭا مەسىلەن، ئامېرىكا فىلىپپىننىڭ باشچىلىقىدا كانادا، ئاۋسترالىيە، يېڭى زېلاندىيە، فرانسىيەمۇ قاتناشقان. يېرىم ئايدىن ئارتۇق، ئۆتكەن دۈشەنبە كۈنى باشلاندى، مۇشۇ دۈشەنبە كۈنى باشلاندى ۋە 8-مايغىچە ئالدىمىزدىكى داۋام قىلىدىكەن. جەمئىي 17 مىڭ ئەسكەر قاتناشتۇرۇلغان بولۇپ، قۇرۇقلۇق دېڭىز ھاۋادا ئىجرا قىلىنغان. بۇ مانېۋىرنىڭ ئاساسلىق نىشانى خىتاينىڭ ئەڭ مۇھىم سودا يوللىرىنىڭ بىرى بولغان جەنۇبىي دېڭىزنى كونترول قىلىشنى تەقلىد قىلىش. يەنى بىر ئۇرۇش بولسا، بۇ يەرنى كونترول قىلىپ، دەرھال قولىمىزغا ئېلىشنى مەشىق قىلىدۇ دېگەن گەپتە ئەمدى. مۇشۇ ھەقتىكى كۆز قارىشىڭىزنى ئالغان بولساق. خوش، مۇشۇ 90-يىللاردىن ئېتىبارەن ئامېرىكا مۇشۇ ئاسىيا تىنچ ئوكيانۇس دۆلەتلەر بىلەن مۇشۇنداق ھەربىي مانېۋىرلارنى ئېلىپ بارغان. مەيلى بۇ تايلاند بولسۇن، ماۋۇ فىلىپپىنلەر بولسۇن، دېگەندەك نۇرغۇن دۆلەتلەر بىلەن پەرقلىق ئىسىمدە، ھەتتا ھىندىستان بىلەنمۇ شۇنداق ئېلىپ بارغان. بۇ بارتى بۇ ھەربىي مانېۋىر. ئەمما نەچچە مىڭ ئادەم قېتىلاتتى. ئۇنىڭدىن كېيىن بەزەن بۇ ھەقىقىي ھېلىقى ئوقنى ئىشلەتمەيدىغان بىر خىل مانېۋىر ئىدى. بەزەندە شەرقىي دېڭىزدىمۇ ئېلىپ باراتتى. بۇ بولسا مۇشۇ شىمالىي كورېيەگە قارشى ئېلىپ باراتتى. مۇشۇ سىز بەرگەن بۇ خەۋەردە، بۇدا، يەنى ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن ئەڭ چوڭ، ئەڭ كۆپ قېتىلغان بۇ بىر خىل ھەربىي مانېۋىر. ئەمدى بۇ نۇرغۇن دۆلەتلەر ئۆز ئالدىغا بىر ھەربىي مانېۋىرنى ئېلىپ بارالمايدۇ. ئېلىپ بارسىمۇ نۇرغۇن بۇ مالىيەت كېتىدۇ، پۇل كېتىدۇ. شۇنىڭغا ئامېرىكىنىڭكى يېتەكچىلىكىدە ئېلىپ بارغان مۇشۇنداق بىر مانېۋىرغا قېتىلىپ، ئۆزىنىڭكى ئۇرۇش قابىلىيىتىنى كۈچلەندۈرۈش، بۇ بىر مەقسەت. ئىككىنچىسى، بەزى دۆلەتلەر مۇشۇنىڭغا قېتىلىپ، ئۆزىنىڭكى قوراللىرىنى بىر رېكلام قىلغاندەك بولىدۇ. يەنى خەقلەرگە كۆرسەتكەن بولىدۇ، بىزدە مۇنداق قورال بار، ئالساڭلار بولىدۇ دېگەندەك. بۇ تىجارىي مەسىلىسى. مۇھىم بولغان، ھازىر سىز دېگەندەك، بۇ خىتاينىڭكى يۈكسىلىشى ۋە خىتاينىڭ مۇشۇ تايۋان بوغۇزىنى ۋە مۇشۇ جەنۇبىي خىتاي دېڭىزىنى ئۆزىنىڭكى ئىچكى دېڭىزگە، ئىچكى كانالغا ئايلاندۇرۇۋېلىش بوغازنى، تايۋان بوغازىنى. ئىچكىگە ئايلاندۇرۇۋالغان ۋاقتىدا باشقا پاراخوت كېمىلەر ئۆتەلمەيدۇ بۇ يەردە. ئۆز ۋاقتىدا مۇشۇ ژاپونىيەمۇ ئامېرىكىغا قارشى پېرل ھاربور باسقۇنىنى قىلغان چاغدىمۇ، ھۇجۇم قىلغان چاغدىمۇ، ئاشۇ ئامېرىكا، ئەنگلىيە مۇشۇ رايوندىكى مۇشۇ قاتناشنى توسۇۋالغاچقا، بۇ قاتناش توسۇلۇپ قالغان ۋاقتىدا ژاپونىيە مۇشۇ ئېنېرگىيە جەھەتتىن، مۇشۇ ئاشلىق جەھەتتىن، نۇرغۇن مۇشۇ ئىقتىساد جەھەتتىن قۇرۇق قالىدىغان گەپ. شۇنىڭغا ئامالسىزلىقتىن ئامېرىكىغا بىر ھۇجۇم قىلغان. ھازىرمۇ مۇشۇ دۆلەتلەرمۇ، ئامېرىكا بولسۇن ۋە مۇشۇ رايوندىكى دۆلەتلەر بولسۇن، سىز دېگەن ياۋروپا دۆلەتلەر بولسۇن، مۇشۇ رايوننى مۇشۇ خىتاي توسۇۋالسا، مۇشۇ رايونغا كېلىپ يېتىدىغان يولنىمۇ توسۇۋالغان بولىدۇ. بۇ رايوندىكى مەنپەئەتلەر، بولۇپمۇ ئىقتىسادىي، ئېنېرگىيە مەنپەئەتلەر، ئۇنىڭدىن كېيىن ئامېرىكا، كانادا، ماۋۇ ئاۋسترالىيە دېگەندەك، بۇ رايوننىڭكىمۇ دۆلىتى بۇلار. خوش. بەزەن خىتاي دەيدىغۇ، بۇ رايوننىڭكى دۆلىتى بولماي تۇرۇپ نېمىشقا بۇ دېڭىزلەرگە كىرىپ چىقىدۇ، بۇلارنىڭ دەيدىغان، گەپ سۆزلەيدىغان ھەققى يوق دەپ. ئامېرىكىمۇ بۇ، نېمە، تىنچ ئوكيانۇسنىڭ دۆلىتى، چۈنكى ئامېرىكىنىڭ غەرب تەرىپى دېڭىزغا باغلىنىدۇ. شۇنىڭغا بۇ دۆلەتلەر خىلمۇ خىل سەۋەبتىن مۇشۇنداق بىر ھەربىي مانېۋىرلارنى ئېلىپ بېرىپ، بىر جەھەتتىن خىتايغا بىر بېسىم ئىشلىتىش، ئىككىنچىسى مۇشۇ مەيلى ماۋۇ جەنۇبىي خىتاي دېڭىزدىكى مەسىلە بولسۇن، مەيلى تايۋان بوغاز مەسىلىسى بولسۇن، خىتاينىڭ ھۇجۇم قىلالماسلىق ھالىغا ئەكېلىش، بۇلارنى چېكىندۈرۈش. يەنى ئۇ جاسارىتىنى بىراز سۇندۇرۇش، يەنى خىتاينىڭكى جاسارىتىنى. شۇنىڭغا بۇنداق مانېۋىرلار خىتايغا قارىتا ئېلىپ بېرىلىۋاتىدۇ. بۇرۇن بىر قانچە قېتىم مۇشۇ رۇسىيەمۇ خىتاينى قوللاپ، مۇشۇ ئاسىيا تىنچ ئوكيانۇستا مۇشۇنداق مانېۋىرلارنى ئېلىپ بارغان، ئەمما كېيىنكى يىلدا نېمىمۇ قېتىلالمايۋاتىدۇ، خوش، خوش. رۇسىيە. يەنى خىتاي بۇ رايوندا يالغۇز قېلىۋاتىدۇ. يەنى بىر جەڭنىڭ ئېھتىمال بولىدىغان بىر جەڭنىڭ ئالدىنى ئېلىش ۋە بۇ رايوندىكى ئۆزىنىڭ مەنپەئەتلىرىنى قوغداپ قېلىش ئۈچۈن بۇداقى بۇ كەڭ كۆلەمدە ۋە راست ئوقلار بىلەن مۇشۇنداق بىر مانېۋىرلارنى ئېلىپ بارغان بولدى.